السلام عليكم ورحمة الله مشاهدينا الكرام، مرحبا بكم في هذه الفيديو اللي ان شاء الله غادي نشوفوا فيها واحد الدرس ديال لا كونجوغيزون اللي هو لو بريزون دو لانديكاتيف دي فيرب دو بروميي جروب. يعني انطلاقا من هذه الفيديو ان شاء الله غادي يسهل عليكم انكم ديروا لا كونجوغيزون دان فيرب دو بروميي جروب او بريزون، لان كاين بزاف ديال الناس كيظنوا بانه لا كونجوغيزون دان فيرب دو بروميي جروب او بريزون بالله راه ساهل، لا راه كاين واحد المجموعه ديال الاستثناءات. يعني كاينه واحد القاعده كنطبقوها على جميع لي فيرب دو بروميي جروب، ولكن كاين استثناءات ان شاء الله غنشوفوهم في هذا الفيديو. كنتمنى انكم تابوناو في لاشين وتخليونا ان كومونتير باش نزيدوا اننا نخدموا اكثر واكثر باش نعاونكم انكم توصلوا لوبجيكتيف ديالكم اللي هو ان شاء الله طوروا المعارف ديالكم في اللغه الفرنسيه، وتقدروا انكم تتكلموا باللغه الفرنسيه، وتقدروا انكم تكتبوا ان شاء الله ان تكست ولا ميم اون هيستوار ان شاء الله في المستقبل القريب باللغه الفرنسيه. غنشوفوا دابا les terminaisons du présent de l'indicatif des verbes du premier groupe. Alors pour les terminaisons sont les mêmes، يعني كاع les verbes du premier groupe كنديروا لهم les mêmes terminaisons، ما كاينش شي changement. Les terminaisons sont e, es, e, ons, ez, ent. يعني في la première personne du singulier اللي هي je كنديروا e. Tu, es. Il, elle, on كنديروا e. Nous, ons. Vous, ez. Il et elle avec s كنديروا ent. Pour conjuguer un verbe du premier groupe au présent de l'indicatif, que dois-je faire؟ يعني باش ندير la conjugaison d'un verbe du premier groupe au présent اشنو خصني ندير؟ j'enlève la terminaison de l'infinitif er، يعني كنسبريمي la terminaison de l'infinitif er كنحيدها بمره. et j'ajoute les terminaisons du présent، et j'ajoute les terminaisons du présent، يعني كنزيد على داكشي اللي بقى لي. منين كنحيد لا تيرمينيزون دو لانفينيتيف او ار، حيدت لا تيرمينيزون، بقات عندي ديك لا بارتي كنسميوها لو راديكال، سميوها لو راديكال. كنشد هذاك لو راديكال كنزيد عليه دي تيرمينيزون دو بريزون، وهاني حصلت على لا كونجوغيزون دو فيرب دو بروميي جروب او بريزون دو لانديكاتيف. هاد القاعده كنطبقوها على لي فيرب دو بروميي جروب كاملين، ولكن كما قلت لكم في الاول ديال لا فيديو كاين شي استثناءات. يعني كنحيدوا لا تيرمينيزون دو لانفينيتيف كنزيدوا لي تيرمينيزون دو بريزون، ولكن كاينين بعض لي فيرب كنديروا فيهم شي حوايج، يعني فيهم واحد المجموعه ديال التغييرات اللي كدار في لا بارتي الاولى اللي هي لو راديكال، وهادشي غادي نشوفوه ان شاء الله. ولكن غنوريكم كما قلت لكم القاعده اللي عطيتكم دابا اللي هي جونليف لا تيرمينيزون كنحيد او ار وكنزيد لي تيرمينيزون دو بريزون. كما تتشوفوا في هذا الطابلو خديت 3 فيرب اللي هما شونتي، arriver et entrer. اشنو درت ليهم؟ حيدت ليهم او ار وزدت ليهم لي تيرمينيزون دو بريزون. فوالا كما تشوفوا عندنا chanter, arriver, entrer sont des verbes du premier groupe. Je chante, tu chantes, il, elle, on chante, nous chantons, vous chantez, il chante. Donc حيدت او ار زدت لي تيرمينيزون دو بريزون، وهنا حصلت على لا كونجوغيزون دو فيرب chanter au présent. Arriver, la même chose. Arriver, j'arrive, tu arrives, il arrive, nous arrivons, vous arrivez, ils arrivent. Entrer, j'entre, tu entres, il entre, nous entrons, vous entrez, ils entrent. Donc هذه هي la conjugaison ديال هاد لي فيرب هذا. يعني هذيك القاعده كيف ما قلت لكم في الاول هاني طبقتها على 3 ديال لي فيرب chanter, arriver, entrer. غندوزو حاجه اخرى اللي هما لي فيرب enger, comme manger, ranger, plonger. Alors pour ces verbes là اشنو كنديروا؟ هاد لي فيرب هادو حتى هما كنطبقوا عليهم نفس القاعده، ولكن كاين واحد لا موديفيكاسيون، يعني كنزيد واحد شي حاجه. à la première personne du pluriel، يعني في نو j'ajoute e au radical. يعني في la première personne du pluriel كما قلت هنايا اشنو كندير؟ كنزيد واحد e لو راديكال. علاش؟ لانه الا ما زدتش هذيك او ما غنطقهاش نو مونجون. عندي لو فيرب مونجي، ولكن ملي غنديرها نو الا ما زدتش هذيك او غتولي عندي نو مونغون. فوالا
l'exemple اللي عندنا هنا exemple ne mangeons كما تشوفوا عندكم e بالاحمر هذيك e كنزيدوها seulement في la première personne du pluriel يعني كنزيدوها في nous صافي ما كنزيدوهاش في les autres personnes pour les verbes on sait comme lancer balancer هادو تا هما des verbes اللي كنديروا فيهم واحد une petite modification à la première personne du pluriel j'ajoute la cd à la lettre C. هنايا عندنا تاني في nous. في la première personne du pluriel. J'ajoute la CD à la lettre C. يعني عندي la lettre C اشنو كندير ليها كنزيد تحتها واحد السي مقلوبة. علاش؟ لأن مثلا عندي لونسي بالونسي إلا درتها في la première personne du pluriel وما زدتش هذيك la CD اش غتولي عندي؟ غتولي عندي ne lançons, ne balançons. Voilà. À l'exemple qui m'a تشوفوا exemple nous lançons qui m'a شفتوا سي راهي بالاحمر فوالا تحتها لا سي دي وهاد الموديفيكاسيون كنديروها seulement في la première personne du pluriel يعني ما كنديروهاش في les autres personnes ما كنديروهاش في je ou tu ou il ou vous ou il avec s là كنديروها seulement في la première personne du pluriel nous pour les verbes en ene comme mener, emmener, promener. Alors ces verbes-là, اشنو كنديروا ليهم كما تشوفوا تنطبقوا نفس القاعده كما قلت في الاول يعني راه قلت القاعده بانها تطبق على كاع لي فيرب دو بروميير جروب ولكن كنديروا واحد لا موديفيكاسيون اشنو هي هاد لا موديفيكاسيون عندي واحد لو او دو راديكال كما تشوفوا mener كاينه واحد او بين ام و ان هذيك او اللي كاينه بين ام و ان في لي 3 بيرسون دو سانغولير يعني في جو ou tu ou elle on كنزيد واحد l'accent grave كندير واحد l'accent grave على le e voilà وفي la troisième personne du pluriel حتى هي نفس الحاجه هذيك e du radical اللي كاينه بين m و n كندير واحد l'accent grave كما تشوفوا في الطابلو خديت l'exemple du verbe promener je promène ها هو accent grave درتها على le e وهي راه ما كايناش في le verbe à l'infinitif tu promènes il, elle, on promène. Nous promenons. Vous promenez. Il, elle, promène. Donc, بينا هادو هادي كنطبقوها هاد القاعدة يعني كنطبقوها كاع لي فيرب اللي فيهم اوني. نشوفوا دابا مثلا عندنا لو فيرب accéder. فوالا لو فيرب accéder. تا هو كنطبقوا عليه نفس القاعدة كنحيدو la terminaison de l'infinitif كنزيدو les terminaisons du présent ولكن كاينه واحد لا بيتيت موديفيكاسيون هي اش كما تشوفوا accéder ديك اللي كاينه بين سي و دي فيها واحد لاكسون ايغو فيها اكسون ايغو هذيك لاكسون ايغو كتبدل في لا 3 بيرسون دو سانغولير يعني كتبدل في جو و tu و il elle وكتبدل la troisième personne du pluriel elle avec s اشنو كنديروا هذيك l'accent aigu كتولي un accent grave بحال مثلا عند accéder غتولي j'accède tu accèdes il accède nous accédons voilà nous accédons هنايا ما غيرش لا terminaison خليتها كما هي vous accédez هنايا لا ميم شوز ما بدلتش لا terminaison ils accèdent هنا خصني ضروري نبدل لاكسون ديال خصني نحولها من ايغو لغراف دونك هذا اكزومبل ديال لو فيرب accéder pour les verbes envoyer huer ailler comme envoyer nettoyer appuyer essuyer payer balayer se conjugue de la même façon يعني هاد لي فيرب هادو كنديروا لهم لا كونجوغاسيون بنفس الطريقه اشنا هي القاعده اشنو كنديروا هنايا تا هما نفس القاعده كنطبقوا عليهم كنحيدوا ار وكنزيدوا لا تيرمينيزون دو بريزون ولكن كاين واحد لا بيتيت موديفيكاسيون اللي كنديروها فين كنديروها في لو راديكال فوالا اشنو كنديروا كما كتشوفوا هاد لي فيرب هادو كلهم فيهم ان ايغريك فوالا ايغريك كاع هاد لي فيرب كاملين كيسالي لو راديكال ديالهم بايغريك alors هنا لو ايغريك devient i dans les 3 personnes du singulier et la troisième personne du pluriel. هذيك y اشنو كنديروا لها في جو و tu و il و elle كنحيدوها وكنردوها i.
وفي la troisième personne du pluriel il avec s حتى هي كنغيروا ال y وكنديروا i كما تتشوفوا عندي خديت 3 verbes واحد le verbe en oye واحد le verbe en ue واحد le verbe en aye voilà مثلا envoyer j'envoie كما تتشوفوا y تحيدات و عوضناها ب i tu envoies la même chose il elle on envoie nous envoyons vous envoyez هنا ما بدلش y في les deux personnes les deux premières personnes du pluriel ما بدلناش y il elles envoient voilà يعني بدلت le y بدلتها ب i appuyer j'appuie voilà y ولات i tu appuies voilà i il appuie i nous appuyons يعني هنا كاينه y خليت le y ما بدلتوش vous appuyez حتى هنا خلينا y ما بدلناش ils appuient voilà كما تشوفوا بدلت i le verbe payer je paye voilà خليت حتى هنا بدلت y ب i tu payes il paye voilà كما تشوفوا كما قلت لكم في les 3 personnes du singulier y كتولي i ne payons voilà y vous payez y il paye voilà هنايا بدلنا لو y par i غتقول لي هنا علاش بدلنا لو i بدلنا لو y par i هنا بدلنا y par i لانه لو e باش كيسالي يعني لو e de la terminaison c'est le e اللي كاينه عندنا في la première personne ou في la deuxième ou la troisième personne du singulier la troisième personne du pluriel c'est un e muet اشنا هي ميي يعني واحد لو او اللي ما تتنطقش فوالا ما كنطقوهاش ملي كنقول جو باي tu payes هنا ما كنسمعش لو او ولكن payer voilà payer هنايا vous payez هنا لو او ce n'est pas un e muet c'est un e aspiré voilà يعني واحد لو او اللي نطقناها دونك هذا هي القاعده اللي كنطبقوا على هاد لي فيرب هادو كما قلت لكم ملي كتكون عندي ان او مي واحد الاو اللي ما كتسمعش y كتولي اي وملي كتكون عندي ان او اسبيري يعني ان او كو جو برونونس واحد الاو اللي كنقولها يعني كنطقها تما كنخلي y ما كنبدلش غنشوفوا دابا واحد دي زيكسيبسيون اخرين يعني استثناءات اخرين بوغ لي فيرب اون او تي اي او لي يعني لي فيرب les fermes ET et ELE. Qu'est-ce qu'on fait? Je double la lettre L ou T dans les 3 personnes du singulier. كما تشوفوا هاد les verbes en ET et ELE نكتبوهم ب T وحده و L وحده ولكن اشنو كنديروا؟ كنديروا لو دوبلومون ديال لو L et le doublement de T يعني هنا كنزيدوا ان اوتر ال كيولي عندي جوج وكنزيدو ان اوتر تي ثاني كما قلت لكم كيولي عندي جوج فاش من بيرسون دون لي 3 بيرسون دو سينغولير يعني في جو او tu il elle on اشنو كنديرو كنكتبو لو راديكال افيك دو ال يعني افيك دو ال او بيان دو تي وحتى في لا تروازيام بيرسون دو بلوريال وعطيتكم ان اكزومبل هنايا في الطابلو خديت ان فيرب اون او تي اللي هو لو فيرب جوتي وخديت ان اوتر فيرب اون او لي اللي هو لو فيرب ابولي جو جيت كما تتشوفوا لو فيرب في الانفينيتيف غتكتب افيك ان سول تي ولكن ملي درت ليه لا كونجوغيزون او بريزون اشنو درت فوالا جي دوبلي لو تي يعني كتبتو بجوج ديال لي تي علاش لان لو او باش كيسالي باش كتسالي لو او ديال لا تيرمينيزون هي سي ان او ميي يعني كما شفنا في لي فيرب اللي سبق شفنا يعني لي فيرب اون اوي اي يو كما قلت لكم ملي تكون عندي ان او ميي لو y كتولي اي هنايا هاد لو او ميي فرضت عليا انني ندير واحد لو دوبلومون دو تي جو جيت tu jettes il jette nous jetons هنايا ما عنديش لو او ميي يعني كتبت لو راديكال افيك ان سول تي vous jetez là le e c'est un e aspiré ماشي un e muet يعني اشنو درت هنايا كتبت لو راديكال افيك ان سول تي il jette alors là هنايا درت لو دوبلومون دو تي لان لو e اللي عندي هنايا c'est un e muet le verbe appeler j'appelle avec deux L tu appelles deux L il appelle deux L nous appelons
avec un seul L. Vous appelez, un seul L. Ils appellent, deux L. فوالا حتى هي نفس القاعده ولكن هاد القاعده اللي شفنا هنايا ولا هاد لا موديفيكاسيون هادي ماشي كنطبقوا على لي فيرب كاملين اون او تي اي او لي لا كاينين دي فيرب اللي هما سو سون دي زيكسيبسيون اللي هما استثناءات فهم دابا pour les verbes en et et euler qui ne se conjuguent pas comme les verbes jeter et appeler alors que fais-je هنايا اشنو خصني ندير بالنسبة لي فيرب en et et euler اللي ماشي بحال le verbe appeler et jeter je mets un accent grave sur le e بالنسبة لهاد لي فيرب هادو شنو كندير ما كنديروش لو دوبلومون دو تي وما كنديروش لو دوبلومون ديال لو ال اشنو كندير كما تتشوفوا عندي واحد لو او في لو راديكال اشنو كندير لهاديك لو او كنزيد عليها ان اكسون غراف فاش من بيرسون في لي 3 بيرسون دو سينغولير يعني جو tu il elle on ou la troisième personne du pluriel il elle avec s exemple اللي عطيتكم هنايا في الطابلو عندنا لو فيرب acheter ou le verbe peler le verbe acheter là c'est un verbe en et ou le verbe peler un verbe en euler هادو دي فيرب اللي ما كنديروش لهم لا كونجيغاسيون بحال لو فيرب جوتي ابلي هنا ما كنديروش لو دوبلومون دو تي اي لو دوبلومون دو ال هنايا لو فيرب اشوتي جاشيت كما تتشوفوا فوالا عندكم واحد لو او راه هي بالاحمر فيها عليها واحد لاكسون غراف tu achètes il achète nous achetons vous achetez ils achètent كما تتشوفوا علاش طبقنا هاد القاعده هادي هاد القاعده طبقنا على هاد لي فيرب لان لو او اللي عندهم باش جات من وراها واحد لا كونسون فوالا دونك هنايا هادي يعني كما قلت لكم استثناءات اشنو خصو يدار في هاد الحاله خصني نحفظ لي فيرب اللي كدار عليهم هاد القاعده عندنا بولي je pèle tu pèles il pèle كما تشوفوا le e زدنا عليها un accent grave les trois personnes du singulier ne pelons هنا ما درناش l'accent grave vous pelez هنا تاني ما درناش un accent grave il elle pèle هنا غنشوفوا اشنا هما les verbes en et qui se conjuguent comme le verbe acheter عندنا d'abord le verbe acheter bégueter corseter crocheter fileter fureter halter racheter هادو ce sont des verbes qui se conjuguent comme le verbe acheter يعني كنديرهم la conjugaison comme le verbe acheter يعني ما كنديرش le doublement de t ما كنديرش jugement t les trois personnes du singulier في la troisième personne du pluriel لا كندير غير un accent grave على le e في les trois personnes du singulier ou في la troisième personne du pluriel اشنا هما لي فيرب كي سو كونجوغ كوم لو فيرب بولي يعني دي فيرب اون اولي عندنا سولي سيزولي كونجولي كونجلي ديسلي décongelé dégelé démantelé désurgelé écartelé s'encasteler gelé harcelé martelé modelé recelé congelé regelé remodelé surgelé Donc, هادو ce sont des verbes qui se conjuguent comme le verbe peler يعني des verbes اللي غادي ندير لهم حتى هما نفس الكونجيغاسيون على اللي درت على لو verbe peler يعني لو او ديالهم ديال لو راديكال ديالهم كندير لها ان اكسون غراف في لي 3 personnes du singulier et la troisième personne du pluriel وكيف ما قلت لكم في الاول ديال لا فيديو بانه راه ماشي ما ساهلش انك دير لا كونجوغاسيون دان فيرب دو بروميي جروب او بريزون يعني كاينين دي فيرب اللي كنديروا دي موديفيكاسيون في لو راديكال يعني القاعده كنطبقوها على كاع لي فيرب ولكن كاينين دي فيرب اللي كنديروا دي موديفيكاسيون في لو راديكال كنتمنى ان هاد لا فيديو تكون فاتكم ان شاء الله واعطاتكم واحد رؤيه واضحه على لا كونجوغاسيون دي فيرب دو بروميي جروب او بريزون وكيف ما قلت ما تنساوش انكم تابوناو في لاشين وتخليو لنا ان جيم و كومونتير باش انا نزيدو نخدمو اكثر واكثر واي واحد كيشوف راسو بانه محتاج لشي درس يعني يخلي لي ان كومونتير وان شاء الله غادي نحاول انني نخدم عليه بواحد الطريقه اللي هي سهله ومبسطه ان شاء الله.